السلام عليڪم. بابا هي توهان جو ڏاڏو جيڪو راڻا خان هي الائي ڪيترا سال ٿي ويا ته يڪي مان به دعا گهرڻ جي لاء ڪونه آيو هوس. 3 سال اڳ گذاري ويو. اهو 3 سال ان جي ڪري دعا گهرڻ جي لاء دعا گهرو سائين گهرو بسم الله. الله الله با جيڪو حڪم الله جو بابا قبول آ با جيڪو حڪم الله جو ابا لوڙي هوندا قبول آ. ٻي ڳالهه اها آهي ته اليڪشن وڃڻو آ. ها بلڪل مختار. منهنجي پاڙي جا دوست آهن انهن ڏانهن ٿي چاهيان ته جيئن اڳ ۾ به اميدون اهي ڳالهيون ساليون سڀ ڪنهن جون آهن. الله خير ڪندو مان جيڪڏهن اليڪشن ۾ چڙهيس توهان جي هر دل جون خواهشون پوريون ڪندس ناليون روڊ جيڪو چوندؤ اهو توهان کي ٺاهي مهرباني ڪري مان توهان ڏي هلي به آيو آهيان. دعا. هڪڙي ٻي به دعا ٿي وڃي. ڇا جي دعا؟ اصل ۾ ڀوتار سائين هي منهنجو ڀاء چوڻ چاهي ٿو ته توهان اسان جو ڏاڏو گذاري ويو هو 3 سالن کان پوء آيا هو. هي ابو اسان جو آهي هن کي سهڪي جي بيماري آهي. ها. هي اهڙي بيماري اٿس. متان مري وڃي اڳ ۾ وري توهان 5 سالن کان ٿا اچو پوء هن جي به دعا گهري ڇڏيو. اڙي پوء هن جي دعا ڇو؟ سائين ڀوتار مهرباني ڪيو هي اسان جو ابو هي به سال کن جو مهمان آهي توهان وري 5 سالن کان پوء اچو بهتر آهي ته هن جي به دعا گهريون وڃي. هي توهان جو دماغ ڇا تي خراب ٿيو آهي؟ جيئري جي دعا ڪيئن گهران؟ سائين توهان جي اچڻ جو ڪو ڀروسو ئي ناهي 5 سالن ۾ هڪڙو دفعو توهان ٻوٿ ڏيکاريو توهان وري ڪونه ايندؤ نه اڳ ۾ هن جي دعا گهري ڇڏيو. پڙهو بسم الله. ڪيو پڙهو ابي جي دعا پڙهو. دماغ خراب ٿيو آهي هاڻي ووٽ کان ئي بس اچو اچو هلو. اڙي توهان وڏيرا ته 5 سالن کان وري پوء ايندؤ دعا گهري وڃو ابي جي دعا گهري وڃو. ڏاڏي جي دعا گهرڻ 3 سالن کان پوء آيا نه وري آيا نه ووٽ وٺي.